شعر آهي. واهه خواب هيو گورک مٿي توکي ڏٺم تنهنجو قسم. تون گهمين پيو ناز سان منهنجا صنم تنهنجو قسم. چنڊ جهڙو ٿو لڳين توکي ڏسي توکي چيم. تو ٽهڪ ڏئي سڏيو شرف الدين جاڳي پيم تنهنجو قسم. ڪاڇ جا توکي رنگ ٻڌايان، ڪاڇ جون دڙيون دنگ ٻڌايان. اتر ۾ قبو سعيد اٿس، ڏکڻ ۾ نئين نيگ رهيس، اولهه ۾ جبل قٿار مٿس، اوڀر ۾ بچا بند ٺهيس. وچ ۾ آ ڪاڇو جهنگ ٻڌايان، ڪاڇ جا توکي رنگ ٻڌايان، ڪاڇ جون دڙيون دنگ ٻڌايان. شادي غمي تي سڀئي ڪڍي ٿين، آيل مهمان جي عزت وڏي ڪن. سام اچي ته سر مٿان ڏين، نياڻي ميڙ جو قدر وڏو ڪن. ڇا ريتون رسمون ڍنگ ٻڌايان، ڪاڇ جا توکي رنگ ٻڌايان، ڪاڇي جون دڙيون دنگ ٻڌايان. چئي ٿو ڪاڇي جي مشهور مهماني سرين جو ساڳ جوار جي ماني. ڪاڇي جي مشهور مهماني سرين جو ساڳ جوار جي ماني. واعدو ڪن مون ساڻو زماني اڪثر ماڻهو آهن اماني. پر پنهنجن تي ڪن ننگ ٻڌايائين ڪاڇي جا توکي رنگ ٻڌايائين ڪاڇي جون دڙيون دنگ ٻڌايائين. چئي ٿو ڪاڇو وسي. ڪاڇي جا مزدور هاري، ڪاڇو وسي ٿئي بهاري. ميڻو مٽري ڳنڍير ساڙي، گهر ۾ ولوڙي کير ٿي ناري. پوء ڌنار وڄائين چنگ ٻڌايائين، ڪاڇي جا توکي رنگ ٻڌايائين، ڪاڇي جون دڙيون دنگ ٻڌايائين. چئي ٿو نيون وهي ٿي ٻنا ڀرن، هاري هرکائي ٻج ڇٽن. سرهن ڄانڀو سوار سرهن سندين، ٽيٽڪ ميها ۽ چڀڙ ٿين. پوء جوار ٻاجهر جا سنگ جوار ٻاجهر جا سنگ ٻڌايائين، ڪاڇي جا توکي رنگ ٻڌايائين، ڪاڇي جون دڙيون دنگ ٻڌايائين. چئي ٿو اونهاري ۾ ٿا پيرون پچن، سياري ۾ ٿا ٻير لهن. جهولن ۾ سڱريون ڇڙن، سانوڻ ۾ کنڀيون ڦٽن. پوء لهن ڳاڙها ڏيلا ڏنگ ٻڌايائين، ڪاڇي جا توکي رنگ ٻڌايائين، ڪاڇي جون دڙيون دنگ ٻڌايائين. چئي ٿو ڪاڇي ۾ ٿا ميلا مچن، ڪاڇي ۾ ٿا ميلا مچن، مچ ڪچهريون نانگا نچن، مل ۽ رانديون راڳ رچن، محبتي ماڻهو کوڙ اچن. ڇا ميلن جو توکي انگ ٻڌايائين، ڪاڇي جا توکي رنگ ٻڌايائين، ڪاڇي جون دڙيون دنگ ٻڌايائين. چئي ٿو ميان نصير محمد آيو بڻيو بادشاهه راڄو تاجو بکر بالشاهه شيخ نوتي روحل گودڙو گائي شاهه فتح جادو حامد عنايت شاهه ٿي ڪلهوڙا پنهور جي جنگ ٻڌايائين ڪاڇي جا توکي رنگ ٻڌايائين ڪاڇي جون دڙيون دنگ ٻڌايان. چئي ٿو ڪاڇي ۾ لکين بستيون آهن ڪي پير اولياء ڪي هستيون آهن. ڪاڇي ۾ لکين وستيون آهن ڪي پير اولياء ڪي هستيون آهن. ڪاڇي ۾ شيون سستيون آهن شرف الدين کي پيار ۾ مستيون آهن. شرف الدين کي پيار ۾ مستيون آهن پر ڪري يار ٿو ان کي تنگ ٻڌايائين ڪاڇي جا توکي رنگ ٻڌايائين ڪاڇي جون دڙيون دنگ ٻڌايائين.